بالاچ آچے۔ نبشتہ کار بابل لطیف۔ اے ادارکی ئیں امروز ءَ پہ مدیمی زندگ بوگ چہ ہر بالاد ءِ وس ءُ واک ءَ در ایں، چیا کہ زندگ ہما بالاد بیاں کہ وتی گران ملیں سر ءُ ارواہ ءَ آؤکیں پدریچ ءِ باتن ءَ کشنت ءُ پہ مجتی ماناں۔ ممتاز بالاچ بلوچ راج ءِ ہما کنگریں پسگ ایں کہ آئی وتی ہستی پہ راجی ہستمان ءُ زیبائیں آکبت ءِ واستہ کولیگ کت۔ بلے گوں ماتیں گلزمین ءَ وتی وارتگیں عہد ءُ پیمان، کول ءُ سوگند نہ پروشت ءُ پد کنز نہ بو، چیا کہ آئی ءِ لہڈیں جبین ءَ وتی ایردست ءُ گلامیں راج ءِ ہاسیں مارشت جمبور ءَ۔ پمشکا آئی ءَ وتا قربان کو پہ بلوچ ورناہاں دیمونی دیگ ءِ فلسفہ ءُ دیدانک نویسے۔ ہمے دابا اے دیمونی دیگ ءِ فلسفہ ءُ دیدانک ءِ چو چراگ ءَ بالگ ہم ہر بلوچ پسگ ءِ راجی ڈبہ ءُ ذمہ واری ایں کہ آ وتا پہ راجی کارانی دیمروی ءُ گہبودی ءِ واستہ مدام چاڑکہ ءُ ساجو بکن۔ چیا کہ گلامی ءِ چل ءُ لیگاریں پوشاکانی لگوشگ ہنچو ارزان نہ ایں، بلکیں گلامی ءِ پوشاکانی لگوشگ ءَ دیمونی دیگ ءِ فلسفہ ءُ دیدانک مہکم کنگی، ہونانی شہکور تاچگی آں۔ درد ءُ دورانی گٹ ءُ گریں رنگراہ راہ کنگی ایں۔ ہون شلیں پند ءَ سواسانی بند بوجگی نیاں، گڑا تو زوت وتی واباں مانائے دئے ءُ تلکاریں گلزمین ءِ ٹیٹلیں بالاد ءَ پہ آجوئی ءَ سینگارئے۔ پمیشکا مارا مرچی جاہ جنگی ایں ءُ ہیناریں گلزمین ءِ مدامی ئیں تن پروشگی ایں، چیا کہ گوں ہیناریں گلزمین ءَ مئے راجی آکبت ءُ گلیں باندات ہمگرنچ ایں۔ اگاں ناں مرچی راجدپتر مارا شری ءَ شون دنت کہ بے بندریں راجانی زندمان گوں کجام لیوارچکیں جاوراں آسر ءُ ایریت بی۔ چوش کہ ما شما کل چرے ہبر ءَ آشنا ایں کہ ممتاز بالاچ ءَ ہمچو مئے داب ءَ پل زیمریں واہشتانی سینگارتگیں جہانے بوتہ کہ آئی ءَ آئرا سمبہینگ لوٹتہ، بلے وہدے ایردست ءُ گلامیں راج ءِ ہیسکار منتگیں گوانک آئی ءِ گوشاں کپتہ، گڑا آئی ءَ وتی واہشتانی ڈگار بے آپ ءَ یلہ داتہ ءُ درک پہ لگتمالیں راج ءِ گوانک ءُ توار ءَ بستہ، تانکہ من وتی بے آٹیگیں توار ءَ گوں راجی توار ءَ ہم توار بکناں۔ مرچی آئی ءَ گوں وتی داتگیں دیمونی ءَ اے ہبر ثابت کو ءُ مارا پیش داشت کہ وتی ءِ توار ءَ گوں سانکلاں بندیگ راج ءِ توار ءَ چتور ہم توار کناں۔ چوناہا من گوں بالاچ ءَ بگندے ڈیک داتہ یات نہ بی، بلے آئی ءِ داتگیں دیمونی من ءَ پہ چار دانک نبیسگ ءَ کڈن کنگ ءَ ایں کہ من کئے آں۔ اگاں ناں چو ہزاراں بلوچ مرچی چہ اے امروز ءَ وتی ہرداں بندگ ءُ سپر کنگ ءَ ایں، بلے پہ آیاں اے ند پرچا من ءَ پہ نبیسگ ءَ ساجو نہ کن؟ چیا کہ بالاچ ءَ پہ ایردستیں راج ءِ آجوئی ءَ، پہ گلامیں گلزمین ءِ موکگ ءَ دیمونی داتہ، وتی گران بھائیں ارواہ سوگات کتہ۔ پمیشکا منی ند ءِ ہمراہی ءَ دگہ بازیں ند پہ نبیسگ ءَ ساجو باں کہ آئی پہ مئے تہارونکیں آکبت ءِ روژنا کنگ ءَ وتا کولیگ کتہ ءُ مارا اے درونت شکاستہ کہ راج گوں داتگیں دیمونی ءَ آجو بیاں۔ اگاں ناں پہ ہشکیں نندگ ءُ کمرزانی ءِ بندگ ءَ دگنیا ءِ چشیں راج گندگ نہ بی کہ آ وتی مرادانی منزل ءَ سر بوتہ ءُ پہ مجتی شادمان بوتہ۔ پرے ہاترا ما گڈی ءَ اے ہبر ءَ گوشاں کہ مئے راجی ڈبہ ءُ ذمہ واری بی ما نمیرانیں بالاچ ءَ ہوار کل دیمونی داتگیں سرانی پگر ءَ گوں ہمگرنچ وتی ایردستیں راج ءِ گوانک ءُ توار بہ بیں، دانکہ باندا مئے سر درآمد ءِ در ءَ پہ سجدگ ءَ شگون مہ بی، تاکہ ما وتی جند ءِ آپریچ ءَ سل ءُ ول ءُ پہ مجتی بے نام بہ بیں۔ بلکیں بالاچ پہ دشمن ءَ آچے ءُ مدام جمبور بی۔ ءُ منی ءُ تئی رنگ ءَ اے راجی جنز ءَ دیما با ءُ پہ آؤکیں پدریچ ءَ سر کن، دانکہ باندا راج ءُ راجدپتر ءِ تاکاں شگانی مہ بئیں۔ دانکہ پہ سمیاں پیداک نہ بی دودائے، پہ تئی دوداہاں کدی ویرگریں بالاچ نہ بی۔